باقی تیݙی محنت دا کمال ہے، ہیں؟ اساں یار صفائی جو کریندے رہندے سے۔ صحیح۔ Hi viewer, please support me. میری یہ ویڈیو آپ سب وائرل کر دو، انشاءاللہ آپ کے سامنے ایک نیو کنٹینٹ لے کر آؤں گا۔ ہر روز نیو ویڈیو، نیو انٹرٹینمنٹ آپ سب کو ملے گا۔ یہ آپ دیکھ رہے ہیں، آج میں اپنے سکول پر وزٹ کرنے آیا ہوں۔ یہ میرا سکول ہے، یہاں پر میں پہلے پڑھتا۔ اتنے خوبصورت VIP ماحول ہے، آپ سب دیکھ رہے ہیں کتنا اچھا، بہت اچھی مہک ہے۔ یہ آپ دیکھ رہے ہیں گلاب۔ آپ سب سپورٹ کریں، میری یہ ویڈیو وائرل کر دیں۔ یہ میرا پہلا ولاگ ہے اور انشاءاللہ آگے بھی میں آپ سب کو نیو ولاگ کے ساتھ ملوں گا اور میرا ہر ولاگ بہت اچھا اور خوبصورت ہوگا انشاءاللہ۔ آپ سب بس یہی مہربانی کریں کہ مجھے سپورٹ کریں، میری ویڈیو وائرل کر دیں۔ یہ میرا پہلا ولاگ ہے، پلیز سپورٹ می۔ یہاں پر میں کھیلتا تھا اس گراؤنڈ میں، یہ سب آپ دیکھ رہے ہیں۔ اوپر کام کرتا ہے، یہ بھی بہت اچھا لڑکا ہے۔ پھل تاں ٹائٹ ہے۔ انہیں تاں میں بیج گھن ڳیا ہاں، میرا ہائے ہاں میں۔ اساں جائی توں سکیاں ٻوٹے چا ویندے سے، گھر جو سٹیندے سے، جیویں انہیں دا موسم آندے ٻاہروں جو ویندے بیج۔ جیویں موسم آندے ساݙے گھر دے وچ بجارے وچ اپݨے آپ سے لا بس زور کیتی۔ صحیح۔ اے یکی تیݙی محنت دا کمال ہے، ہیں؟ اساں یار صفائی جو کریندے رہندے سے۔ صحیح۔ یعنی اے صفائی شفائی ہے، او صاف ستھری توں کریندے ہیں؟ سکول کوں بݨا رکھے وی ہن۔ پہلے تاں اللہ ہی کہنا نہیں۔ پہلے چس کہنا ہوندی ہے۔ ہݨ تاں کمال بݨ ڳئے، پچھوں تاں ایندے کنے زیادہ ٻوٹے ہن۔ کتنے خوبصورت نظارہ۔ ویڈیو اچھی لگے تو ویڈیو کو لائک، چینل کو سبسکرائب کرنا مت بھولیں۔ سکول کوں ٹائٹ کر تے بڑے دے بندہ۔ VIP کم ہے ایدا۔ پاݨی لے دے، میں آکھیا سکول دی صفائی ہے، ول گلاب دیاں ٻوٹیاں ہن۔ ݙیہدے پئے وے۔ گلاب دے ساکوں پھل وی ݙکھاواں۔ ٻہوں اچھے خوبصورت ماشاءاللہ۔ گلاب دے ݙیہدے وی پئے ہن۔ اے ݙیکھو۔ اے باوجود اے ݙیکھو۔ ٻوٹے تاں کتنے خوبصورت ہن۔ ماشاءاللہ۔ ویور، اے ویڈیو میݙی تساں وائرل کر ݙیو۔ انشاءاللہ اڳتے ایندے کنے زیادہ خوبصورت نیو کنٹینٹ دے نال آساں۔ میݙی اے ویڈیو تساں وائرل کر ݙیو۔ ہک دفعہ سپورٹ کرو۔ اے میݙا پہلا ولاگ ہے۔ Support me, please.